29 جمادي الاول سومر جي ڏهاڙي سخي شهيد خانڻ شاهه بخاري بادشاهه سرڪار جي روضي ۾ لک صلوات جي محفل ٿي آ. او مولا اڄ هتي فقير اسان جي جماعت جي نگران سائين ارباب علي سائين اڄوڪي هي پاڪ محفل ڪرائي لک صلوات پڙهائي فقير ارباب علي سائين خير و نياز ڪيو فقير سائين جو اڄوڪو خير حاجن علي سائين جو خير منير اختر سائين جو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما او منهنجا ڪريم رب. اما سچي خاتون جنت اما فاطمة الزهرا جو واسطو ٿي، اما بتول جي ٻچڙن جو واسطو ٿي، فقير ارباب علي سائين کي ۽ سائين جي ٻچڙن کي صحت صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. فقير سائين کي مولا هن جي ٻچڙن کي قيامت تائين هر مشڪلات کان بيمارين کان پناهه پناهه ۽ نجات عطا فرما. او مولا اي ڪريم. سائين غلام رسول سائين منگي سائين بادشاهه کي سائين جي ڀائرن ٻچڙن کي نياڻين کي پٽن کي او مولا قيامت تائين آباد فرما. او مولا وڏيرو. استاد شير محمد ڀنڊ سائين کي، وڏيرو راجا خان ڀنڊ سائين کي، هن جي ٻچڙن کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرما. الله يار سائين جا، گلزار علي ڦلپوٽو سائين جا، وڏيرو محمد حسن ڦلپوٽو سائين جا، نبي سائين جو واسطو ٿي ٻيڙا پار فرما. اڄ جيڪي به شهيد جي روضي ۾ بيٺا آهيون اسان سڀني جو ٻيڙو تار. شهيد خانڻ شاهه بخاري جي صدقي اسان سڀني جو ٻيڙو تار. جيڪي بيمار آهن. انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. او مولا محبوب جي ساري امت کي قيامت تائين فرقي واريت کان بچاء. رب جن تي غريبتون اچي ويون آهن امام حسين جو واسطو ٿي انهن جون غريبتون دور فرما. او مولا او جيڪي نياڻيون اميدوارين سان آهن خير سان انهن جا ٻچڙا ٿين منهنجي نياڻي کي به خير سان ٻچڙو ٿئي او مولا اها دعا قبول فرما. جيڪي بي اولاد آهن انهن کي نيڪ صالح اولاد عطا فرما. سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ گهر گهر ۾ لک صلواتون ٿين اها دعا منهنجي قبول فرما. او سهڻا شهيد بخاري بادشاهه اسان تنهنجي در سوالي. تون الله جي بارگاهه ۾ سوالي ٿي اسان سڀني جو ٻيڙو تار. منهنجا رب هر ولي هر شهيد جو واسطو ٿي خانن شاهه بخاري جو واسطو ٿي اسان جيڪي به روضي ۾ بيٺا آهيون دلين جون جائز تمنائون اسان سڀني جون پوريون فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد النبي الامي وعلي آله وسلم تسليما لا اله الا الله محمد رسول الله.